انسان کوں ایں دنیا تے آ کنے ایسے کم کرݨے چاہیدن یا ایسا کردار ادا کرݨا چاہیدا ہے کہ جݙݨ انسان ایں دنیا توں وفات پا ونڄے، لڳا ونڄے، وت تاریخ اوں شخص دے کردار کوں سنہرے الفاظ اچ لکھے اور اوں شخص کوں تاریخ اچ ہمیشہ یاد رکھیا ونڄے۔ ایویں ہی ایران دا ہک شہری ہے جیندا ناں علی اکبر انصاری ہے۔ اے شخص ایران دے وچ قالینیں دا ہک بزنس مین ہا اور پوری دنیا وچ ایندا قالینیں دا کاروبار ہا، لیکن ایندی جیڑھی سب کولوں بہترین خوبی ہئی اور جیڑھی اچھی خوبی ہئی، اے شخص جیڑھا اعلیٰ کوالٹی دیاں قالیناں تیار کریندا ہا یا بہترین کولوں بہترین، نفیس کولوں نفیس کوالٹی دیاں جیڑھیاں قالیناں ہوندیاں ہن، انہیں قالینیں کوں اہل بیت علیہ السلام دے روضیاں وقف کر ݙیندا ہا۔ اہل بیت علیہ السلام دے روضیاں دے فرش وچھا ݙیندا ہا۔ اور کافی سارے دوست جیڑھے ایران عراق زیارتیں واسطے ویندن، انہیں امام علی علیہ السلام دے روضے تے اور امام حسین علیہ السلام دے روضے تے، انہیں دوستیں ݙٹھا ہوسی فرش جیڑھیاں قالیناں وچھیاں پئن، انہیں دے کونے تے لکھیا پیا رہندے وقف علی اکبر انصاری۔ اے ہی شخص دی طرفوں ایویں سمجھو ہک تحفہ بطور اے شخص اہل بیت علیہ السلام دے مقدس مقامات اچ انہیں قالینیں کوں وچھیندا ہے اور حکومت دے کولوں یا کہیں شخص کولوں کہیں چیز دا کوئی ہدیہ وغیرہ کائنی گھندا۔ اے بندہ اپݨے ذاتی خرچے تے صرف محبت اہل بیت دے وچ اے قالیناں تیار کر کولوں اہل بیت علیہ السلام دے مقدس مقامات اچ وقف کر ݙیندا ہے۔ ہیں وجہ کولوں ایران دی حکومت ایں بندے کوں لقب وی ݙتا ہویا ہا، وقف فرش ہائے بہشت۔ ہک فارسی دا لقب ہا جیندا مطلب ہے جنت دے وچ قالیناں وچھاوݨ والا شخص۔ اے لقب ایں شخص کوں ملیا ہویا کیونکہ جیڑھا بندہ اہل بیت علیہ السلام دے نال محبت کریندے، ول پچھے اونکوں ایں دنیا تے وی کامیابی ہے اور آخرت تے وی کامیابی ہے۔ ایں شخص دی 29 مئی 2025 کوں 81 سال دی عمر وفات تھی ڳئی ہے اور دعا کریندا ہے کہ اللہ تعالیٰ ایکوں جنت الفردوس اچ اعلیٰ کولوں اعلیٰ مقام عطا فرماوے اور اہل بیت علیہ السلام دے نوکریں وچ شامل فرماوے۔ بقایا دوستو، تساں اپݨی رائے دا اظہار کمنٹ باکس تے ضرور کریسو، ویڈیو کوں لائک کر چھوڑیسو، دوستاں نال زیادہ کولوں زیادہ شیئر کریسو۔ اگر اڄݨ تئیں ساݙے پیج کوں فالو نوے کیتی ودے، تہاݙیاں محبتاں ہوسن تے تساں ساݙے پیج کوں فالو کر ݙیسو، تہاݙی وݙی مہربانی ہوسی۔ ملدے ہیں اڳلی ویڈیو تے، فی الحال اجازت، اپݨا خیال رکھائے، ساکوں اپݨے دعائیں یاد رکھائے۔ اللہ حافظ۔